وبرکاتہ۔ محترم ناظرین، اے اساݙی ڳاں ویائی ہے، تقریباً تھی ڳن کوئی ہک مہینہ۔ اے سارا جگنو ڄمے تے ہݨ تھوڑی دوڑ تہاکوں ݙکھیندا پئے۔ دوڑ ݙیکھو، ایندا رنگ ݙیکھو، ایندی چال ݙیکھو۔ تے ماشاءاللہ سبحان اللہ پڑھنے۔ اللہ تبارک و تعالیٰ ایکوں رنگ لاوے۔ چل بیا جگنو، او جگنو اورا۔ بڑا خبیث ہے بھئی، اے مٹی بڑی کھاندے۔ ایݙے بھئی، ایݙے، ایݙے۔ چل، چل، شاباش۔ اور ہاں، اور ہاں۔ جیݙے ویسی، جیڑھلے ویسی، مٹی اچ منہ مریسی۔ ایسے خبیث ٻاہر نکل ڳیا ہئی۔ دروازہ بند کریں چا، ول ٻاہر بھڄ ویسی۔ کوکا۔ اے سئیں اپݨی ٻئی ڳاں ہے، الحمدللہ ساہیوال دی۔ ایکوں تقریباً اٹھواں مہینہ مک ڳئے۔ دعا فرمیسو سارے حضرات۔ اے سئیں ساݙے ایں جگنو دی ماء وے سئیں، اوندی والدہ محترمہ ساݙے جگنو دی۔ تے دعا کریسو، ایندا الحمدللہ کھیر ماشاءاللہ ٹھیک ہے۔ تے سارے ہر لحاظ نال میل ملاپ دی ہر لحاظ نال ٹھیک ہے، دعا فرمیسو۔ اللہ تعالیٰ ایکوں رنگ لاوے تے ساݙے جگنو کوں وی رنگ لاوے، ٹھیک ہے۔ آخری زیارت کر گھنو جگنو دی، ول انشاءاللہ کوئی ہک مہینے دے بعد ول تہاکوں ایندی جگنو دی زیارت کرویسوں۔ اے سئیں مٹکھیلیاں بڑیاں کریندے سئیں، مسخریاں کریندے۔ ݙیکھو ایکوں کریندا، ݙیکھو۔ ٻیاں دے تلے پوندے۔ اوئے اللہ دے بندے آ، اُݙے ونڄ، اُݙے۔